مقاله 71 رو ادامه میدیم، این قسمت دومشه. There are some who would be inclined to regard the servile pliancy of the executive to a prevailing current either in the community or in the legislature as its best recommendation. But such men entertain very crude notions as well as of the purposes for which government was instituted, as of the true means by which the public happiness may be promoted. The republican principle demands that the deliberate sense of the community should govern the conduct of those to whom they entrust the management of their affairs. But it does not require an unqualified complaisance to every sudden breeze of passion, to every transient impulse which the people may receive from the arts of men who flatter their prejudices to betray their interests. It is a just observation that the people commonly intend the public good. This often applies to their very errors. But their good sense would despise the adulators who should pretend that they are always reasoned right and about the means of promoting it. They know from experience that they sometimes err, and the wonder is that they so seldom err as they do, beset as they continually are by the wiles of parasites and sycophants, by the snares of the ambitious, the avaricious, the desperate, by the artifices of men who possess their confidence more than they deserve it, and of those who seek to possess rather than to deserve it. When occasions present themselves in which the interests of people are at variance with their inclination, it is the duty of persons whom they have appointed to be the guardians of those interests to withstand the temporary delusion in order to give them time and opportunity for more cool and sedate reflection. Instances might be cited in which a conductor of this kind has saved the people from very fatal consequences of their own mistakes and has procured lasting monuments of their gratitude to the men who had courage and magnanimity enough to serve them at the peril of their displeasure. ببینید باز اینجا میاد حرف دلشو میزنه و یه حرفایی میزنه که ما باید راجبش حسابی عمیق نگاه بکنیم. یکی از دلایلی که این رئیس جمهور ما 4 سال بهش اجازه دادیم که خدمت بکنه و بعد 4 سال 2 مرتبه کاندید بکنه خودش، اون دو صحبت دیوریشن و فرمنس و این برنامه ها، یعنی اگه مدت خدمتشو کم بکنی، دورشو کم بکنی، احتمال داره راحت بازیچه دست مجلس نمایندگان سنا بشه. خب اینا بگن که تو هم شبیه ما باید 2 سال مثلا دورت و اینا، کی بیاد؟ اصلا قبولت نداریم. تو مثلا چه جور رئیس جمهوری هستی، چه جور رئیس قوه مقننه هستی که 2 سال بهت اجازه دادن خدمت بکنی؟ ببخشید، یه همسایه بالایی ما داشتش از باباشو میخواد از این آپارتمان در بیاد، فریزرشو داشت میآورد پایین، فریزره کله ملخ شد، میخواستم مطمئن بشم خودش هم کله ملخ نمیشه. به هر حال یکی از برگردیم به این صحبت رئیس جمهوری و دوره رئیس جمهوری و این برنامه ها. اینجا روک کسن این حرفا رو که میبینید خیلی قشنگ میاد میگه، میگه رئیس جمهور بایستین شخصیتش طوری باشه، صفتش طوری باشه که نتونه اگه مردم حتی یه وقتی یه کسی گولشون زد
اومدن یه تصمیم اشتباهی گرفتن، یه فکر اشتباهی کردن، خواستن یه کار اشتباهی بکنن، رئیس جمهور بایست اینقدر درست حسابی باشه، شخص دوربینی باشه، شخصی باشه دانا، شخصی باشه عاقل، شخصی باشه واقعیت بین، که حتی اگر اینا رو دلخورم قرار بکنه بیاد بگه آقا نه، این کاری که شما میخواید بکنید درست نیست، من جلوی نوشتن این قانون رو میگیرم با این وتو، یا به قانون نویسا میگم که اگر شما بخواید این کار رو بکنید قبل اینکه اصلا برن روش کار بکنن میگم وتو میکنم، بعد میام به مردم شر میدم، میگه که از این بلهوسی در بیان. چون اگه یادتون باشه اصلا اول مقاله صحبت از human nature میکنه، خب ببینید اینجا general principle of human nature، اصلا یه چیزی میگه این گریبانگیر همه انسان هاست، برای اینه که این کاری که کردن خیلی واقع بین و فقط برای آمریکایی ها صدق نمیکنه، برای نمیدونم افریقایی ها صدق نمیکنه، برای همه صدق میکنه، چون داره میگه انسان ها اینجوری هن، انسان ها شرورن، انسان ها طمع میکنن، انسان ها زور میخوان بگن، زورگوان، اگه اجازه بدید انسان ها بلهوسی میکنن، همه این چیزها رو که داره میگه در مورد تمام انسان ها صدق میکنه. زیبایی این کار، با اینکه میگیم خیلی ایرادا داره، ولی زیبایی کار اینه که وقتی نشستن میگن آدما اینجوریان، از یه طرف اون، از طرف دیگه اینا رفتن تو این کنوانسیون رو در اومدن بیرون، باید بده بسون میکردن. الان همیلتون که نشسته داره این حرفا رو میزنه، اگه به همیلتون بود، به دست به اختیار همیلتون میذاشتی، میگفتش رئیس جمهور یا برای عمر، برای تمام طول عمرش رئیس جمهوری بکنه، یا مثلا 18 سال. تو خیلی عشق ناسیونالیستی حالت مثلا ناسیونالیستی نزدیکی به سلطنت طلبی داشت، که گفتم وسط کنوانسیون یکی از طولانی ترین صحبت ها رو که کرد همه شاخشون در اومده بود که این حرفایی رو که داره میزنه اصلا انگار این میخواد دو مرتبه بخواد سلطنت اینجا را بندازه، چون کسی بود که از خارج از این خطه آمریکا اومده بود، میگفت شما بابا اصلا خیلی خودتونو گرفتاره، نمیدونم من ایالتم اینه، کشورم اینه، اینا کردی جمعش بکنید و برید. برای اینم بود که دیدش خیلی ناسیونال تر بود تا از مدیسون و این برنامه ها. به خاطر اون اینجام حرف دلش نیستش که میگه 4 سال برای رئیس جمهوری خوبه، ولی میگه بالاخره طبیعت انسانه، ما باید قبول بکنیم اولا که رفتیم از تو کنوانسیون در اومدیم بیرون. اینو مستقیما نمیگه، ولی تمام این مقاله ها رو میخونید و در نظر بگیرید که اینا مدیسون و جان جی و همیلتون دارن پروپاگاندا میکنن، یعنی میگن این قانون اساسی در اومد از اونجا بیرون، ما هم از همه چیزش خوشمون نمیاد، ولی هر لحظه نمیایم به شما بگیم که ما هم با اینجاش ایراد داشتیم، ما هم اینجاش ایراد داره و ما هم خوشمون نمیاد. نه، میگه دیگه در اومده ما کارمون اینه که مردم این ایده رو بفروشیم. برای این مقاله ها رو نوشتن. اون حساب فراموش نکنید. 4 سال میگه ما 4 سال کردیم که طرف اومد سر کار، اومد رئیس جمهور شد. اگه 2 سال بهش بگی رئیس جمهور بشه، از اما اولش میگه او بی خیال، من میخوام بشم بازیچه دست نماینده ها و مخصوصا سنا. سنا میگه من 6 سال هم انتخابم کردن و من همه کارم اینجا و اصلا کسی تحویل نمیگیره. از همون روز اول میگه ول معطلی. شبیه نایب رئیس جمهور آمریکا در اون زمان. هیچ کاره بود. تنها چیز قانونی که از نظر قانون اساسی داشت اینه بود که اگر توی سنا رأی مساوی شد، رأی دو طرف، این بره رأی بده که ببینن کدوم طرف ببره. تنها کارش این بود. حالا
کجا رسیده الان و اینا داستان فرق داره. در هر حال منظورم اینو فراموش نکنید. پس اینی که روک میگه شخصیت رئیس جمهور باید طوری باشه که به این حتی باد شدید هوا و هوس که وقتی به سر مردم بیفته اینو شبیه طوفان از این ور به اون ور نکنه و یه کاری بکنه که رئیس جمهورم چشماش تیره ببینه و نتونه تصمیم درست رو بگیره، شما رئیس جمهور درست حسابی میخواید. حالا شماها بیایید بشینید بعد یه مدت که تاریخ آمریکا رو مطالعه کردید ببینید اصلا یه همچین کاری شده، بیشتر رئیس جمهوراشون همچین چیز جالبی نبوده. خب حالا اینو قطع میکنم میریم قسمت سومی، چند تا چیز دیگه بهتون میگم. باشه.